سلام كم يتعلو زخبركم تخطتلتي فانو ار تي في فادوسن فرقان كوينو نلومي قدام 18 ميازيا زتلالوه هاجراون اهجراون زيناتات حيزنا لكم قريبنا لنا مسنادونا كساب زازم نمكتالكم بخبر زعدم الشام تولدي فلما كنتاتم بزنت سياسة فوركينا من الله حزب إرترا أبوشتن وطعن ملأختي مختام حلاليفون أب تكبر حمام كورونا فيروس نمكل خالز وصو ممرحيتات مزناي كم زي قباء تحبيرهم أب نزوا سكنيتي زوصو ممرحيتات بطبق نمتكبر زت وصد السقومتات وتسيد ترخيبهم قصري بكوفيد 19 زموتو نابل على 154 شحنة يستلخفوا دما نابل على كل 3 مليون حريقهم في أمريكا بسنكي كورونا فيروس بزي شغلتنا يسترفوا سبات قصري لعلي 10 مليون بتحهم أب سدد حرشة فريات أرجنتينا عبي أستواطو زهلو سمع مس برازيل تبتحهم بريزيدنت إسياس أفوركي لومي 18 ميازيا نملا حزب إرترا أبوشتن وطعن ملأخت مخته أم حلاليفو ملو تحستو يسعب عاد فلما نحزب إرترا أبوشتن وطعن تعنان قسانتن رهوان زلنا يا فتان أوان بلعول نقحتن حيال سراحن مكيتنا خنصقرو قدنتاوي حلفنتي بكورونا مجمار أب زمناو تاريخ بكل ملكعتات زي تجمته تثبيت زي تجورلو هندبتاوي كويناتي بزعبا ما بقولنا مصاصون كونه نابيون كم عبل كم زخيل نفلطون كن جمتون نخيل سلازيله كم كوينات لبدا بزيكا مرقات محيال كالئ حرايا يبلنان كساب معاسلنا خنملسون نخيل حتوون سلازي الله كساب لبدا بزت تأمامن زبنن معري مختين خينات كورونا مختين لمعتنا عصفا حيلنا خنسرحنا لبدا عطا كورونا خزرق كسن فنان كالمسنان يبولون تتحيزنا يوم سنحنا لمعتاو مدوات بعصفا خنحيلهم كنسرحنا كابتو ما قدستي وحداتنا متقاسكا نخرامات زدلينا مدلاوات أم معرابن ماكلن مسمئ توازمرات بقسنا اللوز سنحنا أم مقلت أفضلو مدبي نزسفحة لبدان بطا مختنا زحيل مدلاواتون ناتكبرنا أورا أب كباب حسبتاتنا زلو عدلات بلعول أدمعنت هنتقملو هنسرحنا نقوعن حقاين ون نايمسنو عقمنا حيلنا كساب مودة عسرة مختنا كانت دايبنا أم برعاو زواو المعات نمسكر من تقمتن زادلونا مقرباتنا سلاسلنا أدمعت مدبات المعاد حيزنا لنا أو كل زواتات المعاد تحت قرصاوي بغندو نايس أرقياتات المعاد بتوساخي درخيت كندفع لنا مدباتنا بالمعاد ماي بزقفحة كنصفحو أب مسلسال ظلو أقداسي مدبي حزباو موقعزيان إذا حشي أقلقلوت عقمي دليبو ونتف توقش الله ساعتاو لمعات بغندو أقلقلوت إريتريك مس كله بالضغطاتو نابز حي لمدرخ زي كدايبنا زخيل زي دمع مساقاقر بروجيكتات كانت تكبرنا قرب مسرتاويان حالختي موحسون زي قسي قدامنتي ازي كساب كفلا سنن
ሳልሳይ ረብዒ ዓመትን መወዳእታ 2020 ኣብ 2021 ክንዲ ናይ ሕላፍ ሰዓት ጉያ ብንጹር ዝተገምገመን ዝተኸለሰን ፕሮግራማት ጉዕዞ መኸተ ልምዓት ክቕጽል እዩ ብዘይተርፍን ዘይሰማማዕን መኸተ ለበዳታትን መኸተ ልምዓትን ዝጠልበና ኣበርክቶ ብምልኣት ከነቕርብ ንዓየና ምዛጊት ተመስኪሩ ዘሎ ህዝባዊ ንቕሓትን ድልውነትን ምስ ዓጸፋ ጉያ ሓይልታት ምክልኻልን ብምሉእ ምትእምማን ከም ንምርሽ ኣየጠራጥርን ኤርትራውያን ኣብ ወጻኢ ከም ወትሩ ንዘመስክርዎ ሱታፌ ምስጋና ቦትኡ እናሃለወ ኪኖ ኮሮና ንዝሓሸ ዕድላት ክዳለዉ ኣዘኻኽር ሰናይ ምንዮት ርሑስ ፋሲካን ብሩኽ ረመዳንን ምስ ጥሉል ክራማት ዓወትና ሓፋሽ ሕማም ኮሮና ቫይረስ ብምክልኻል ድሕነት ህዝብን ሃገርን ንምውሓስ ዝወፁ መምርሒታት ኣብ ምትግባር ብዝኾነ ይኹን ምኽንያት ምዝናይ ክርአ ኣይግባእን ኣብ ዞባታት ማእከልን ጋሽ ባርካን ዘሎ ኩነታትን ተርእዮታትን ዝምልከት ዜናዊ ጸብጻባት በፂሑና ኣሎ ወኪላት ኤሪና ቢንያም ፍስሐ ጸንን ኣካል መብራህቱን ዘዳለዎ እዩ ዳናይት ገብረ ህይወት ከተቕርባ እቶም መምርሒታት ኣብ ሰፊሕ ከባቢታት ሃገርና ብምልኣትን ብጥብቅን ክትግበሩ ሓያልን ውሁድን ጻዕሪ ካይድ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ እቲ ዕላማ ክሰምር ምእንቲ ከምቲ ኣብዚ ሳልስቲ እዚ ኣብ ከተማ ኣስመራ ኣብ ገለ ከባቢታትን ንግዳዊ ትካላትን ዝተረኣየ ቅጥዕታት ምፍንታት ዘማልእ ኩነታት ሓሓሊፉ ኣብ ገለ ኣጋጣሚታትን ዕለታትን ዝርአ ናይ ምዝናይ ተርእዮታት ክውገድ ኣለዎ ኣብዚ ቅንያት እዚ እቲ ቀንዲ ክጠሓስ ዝርአ ዘሎ ካብቶም ኣውራ መከላኸሊ መድያ ዝኾነ ቅጥዕታት ማሕበራዊ ምፍንታት ኮይኑ ንድሕነትናን ድሕነት ሕብረተሰብናን ክንብል ኣብ ዝኾነ ግዜን ቦታን ብጥብቂ ክኽበርን ከም ዝኽበር ክግበርን ይግባእ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ንእዞባ ሻምብቆ መምሕዳራት ከባቢ ብሹካ እላላ ግርመን ሓውሲ ከተማ ሻምብቆን ኣብ ንእዞባ ላዕላይ ጋሽ ድማ ኣብ መምሕዳራት ከባቢ ሽላሎ ማቆቃሕ ደርሰነይ ዓዲ ብግዲ ተኾምብያን ብራርን ዑደት ዝገበሩ ወኪላት ኤሪና ዝተዓዘብዎ ትግባር ናይቶም መምርሒታት ሰሪጡ ንዘሎ ንቕሓት ዘጉልሕ ምዃኑ ብምጥቃስ ቀጻልነቱ ንኽወሓስን ምዝናይ ከይርአን ምምሕዳራት ብዕቱብ ክሰርሓ ከም ዝግባእ ኣስሚሮምሉ ኣብ ዝሓለፈ ሰሙን ምጥሓስ ቅጥዕታት ማሕበራዊ ምፍንታት ዝረኣየለን ዝነበረ ንኡዞባታት ድሕርቲ ብማዕከናት ዜና ሃገርና ዝቐረበ ኣራሚ ዜናታት ብዘካየድኦ ጽኑዕ ቁፅፅር ርኡይ ለውጢ ተመዝጊቡ ከም ዘሎ ዝሓበሩቶም ወኪላት ተራ ሓይልታት ምክልኻልን ሓይልታት ፖሊስ ጸጥታን ዕዙዝ ከም ዘሎ ገሊጾም ብኻልእ ወገን ምስ ዘሎ ግዝያዊ ድሩትነት ምንቅስቓስ ብፍላይ እቶም መዓልታዊ ሰሪሖም ዝኣትዉ ዝነበሩ ሰባት ከይሽገሩ ብምባል ህዝቢ ዞባ ጋሽ ባርካ በብኸባቢኡ ተወዲቡ ንምሕጋዞም ተበጉሶታት ይወስድ ማዕከን ምክልኻል ሕማም ኮሮና ቫይረስ ንምስሳን ድማ ወፍያታት ይገብር ኣሎ ምዚ ብዝተኣሳሰር ነዚ ግዜ ብምምዝማዝ ዋጋታት ሃለኽቲ ከኽብሩን ክሓብኡን ኣብ ልዕሊ ዝተረኽቡ ነጋዶ ካብ ገንዘባዊ መቕጻዕቲ ክሳብ ናይ ምዕሻግ ስጉምቲ ይወስድ ከም ዘሎ ኣብ ንኡዞባታት ፎርቶሳዋን ሞልቅን ግና ኣቐዲሙ ብመንገዲ መምሕዳራት ዝርዝር ዋጋታት ስለ ዝወፀ እቲ ኩነታት ዝሓሸ ምዃኑ ክፍለጥ ተኻኢሉሎ ኣብ ውሽጢ ሃገርን ወፃእን ማዕከን መኸተ ኮቪድ-19 ንምስሳን ዝተጀመረ ወፍያታት ብዝሓየለ መልክዑ ይቕጽል ኣሎ ንዝተዋሃደ ጸብጻብ ሳምሶም ሃይለ ካብ ሚኒስትሪ ጥዕና ኤምባሲታት ኤርትራን ወኪላት ኤርትራ ኣብ ዞባታትን ብመሰረት ዝበፅሐና ሓበሬታ ሰራሕተኛታት ምምሕዳር ዞባ ዓንሰባ ምምሕዳራት ንኡዞባታት ምምሕዳር ከተማ ከረን ከምኡውን ኣብቲ ዞባ ዝነጥፉ ጨናፍር ሚኒስትርታትን ሰብ መዝን 1,820,900 ናዕፋ ማሕበር ተራድኦ ከፈፍቲ ዓሳ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ 100,000 ናዕፋ ማሕበር ወነንቲ ታክሲ ዓሰብ 10,000 ናዕፋ ወነንቲ ኣብ ከተማ ዓሰብ ዝርከባ ጋራጃት ኣብያተ ትምህርቲ መምራሕ መኪናን ትካላት ምዕራይ ብሽግለታን ድማ 12,044 ናዕፋ ኣበርኪቶም ብተመሳሳሊ ትካል ህንፃ ሰርፀው ገብረ ሚካኤል 100,000 ናዕፋ መሰረታዊ ማሕበር ሰራሕተኛታት ኤሪቴል 50,000 ናዕፋ መሸጣ ጎማን ባትሪ መኪናን ኣቡበከር መሐመድ 10,000 ናዕፋ ሰራሕተኛታት ሆቴል ኣስመራ ፓላስ 25,000 ናዕፋ ብሕታዊ ትካል ሲፓህ 10,000 ናዕፋ ሰራሕተኛታት ኒያላ ሆቴል 20,000 ናዕፋ ትካል እቶንን መውዓይን ተስፋይ ሰሎሙን 30,000 ናዕፋ ማሕበር ሕርሻዊ ንግዲ ደቂ ኣንስትዮ ኤርትራ 10,000 ናዕፋ
ትካል ሓፂን ወልደ ሚካኤል መሓሪ 20,000 ናፋ ግደይ ኣበራ ምምፃእን ምልኣኽን 10,000 ናፋ ዕዳጋ እኽሊ ፉርሻ መደብ ለን ሕን 12,150 ናፋ ወነቲ ትካላት ስራሓት ወርቂ ኣኦርደድ 3,577 ናፋ ማሕበር ምርባሕ ንህቢ ንኡዘባ መንደፈራ ድማ 10,000 ናፋ ወፍዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ሃገራት ስካንዲኔቪያ ማለት ሽወደን ፊንላንድ ኖርዌይን ዴንማርክን ዝነብሩ ዜጋታት ኣብ ርእሲ እቲ ኣቐዲሞም ዝወፈይዎ 2,300,000 ክሮነር ሽወደን ኣብ ካልኣይ ገጽ ኣብ ውሽጢ ሓደ ሰሙን 2,400,000 ክሮነር ሽወደን ከም ዝወሰኹ ብጠቕላላ ድማ 4,700,000 ክሮነር ንመኸተ ኮቪድ-19 ኣታዊ ከም ዝገበሩ ካብ ኤምባሲ ኤርትራ ዝበፅሓና ሓበሬታ ረድዮም ብዘይካዚ ማሕበር ተራዶ ኣፍረይቲ ሕምልትን ፍረታትን ንኡዘባ ደቂ ኣምሓሬ 60,000 ናፋ ቤተ ክርስቲያን መድሃኒ ዓለም ንኡዘባ ደቂ ኣምሓሬ 50,000 ናፋ ማሕበር ወነንቲ ቦጣት ማይ ንኡዘባ ደቂ ኣምሓሬ 14,000 ናፋ ማሕበር ምትሕግጋዝ ክፍለ ሰራዊት 52 ኣብ ንኡዘባ ዓዲ ቀይሕ 5,000 ናፋ ኤፍቲ ትካል ፀባን ውፅኢት ፀባን 10,000 ናፋ ኣውቃፍ እስላም ንኡዘባ መንደፈራ 5,000 ናፋ ማሕበር ምትሕግጋዝ መድሃኒ ዓለም ተሰነይ 2,000 ናፋ ምምሕዳር ንኡዘባ መጎሎ 13,673 ናፋ ወነንቲ ቦጣት መያ ቁርደት 14,000 ናፋ ማሕበር መድሃኒ ዓለም ተዋህዶ ደቂ ሸሓይ 5,000 ናፋ ብሕታዊ ትካል ሆሚብ 10,000 ናፋ ፋብሪካ ጫማ ዓወት 10,000 ናፋ ፋብሪካ ክዳውንቲ ሃዋሻይት 10,000 ናፋ ነበርቲ ንኡዘባ ፐራዲዞ 2,000 ናፋ ትካል መጥሓን እኽሊ ሂቡን ርሑስን 5,000 ናፋ ኣብ ኣስመራ ካብ ከባቢ ቤተ ክርስቲያን ኪዳነ ምህረት ክሳብ ጎደና ሓማስየን ዝርከቡ ወነንቲ ድኳናት ዝብላዕ ሃለኽቲ 54,700 ናፋ ስድራ ቤት ወነንቲ ሳንሻይን ሆቴል ድማ 110,921 ናፋ ኣበርኪቶም ኣለው ብኻልእ ወገን ነበርቲ ሚኖሶታ ሕብራት መንግስታት ኣሜሪካ ዝኾኑ ኣቶ ሚካኤል ተስፋልደት ምስ ወይዘሮ ኣስቴር ዘርኦም ነቲ ኣብ ዓዲ ሽማግለ ዝርከብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ማእከል ተኻርዩ ንትካል ጥዕና ዝጥቀመሉ ዘሎ ቤቶም ካብ ወርሒ ለካቲት 2020 ክሳብ ወርሒ መስከረም 2020 ን6 ተዋርሕ ካብ ክራይ ነፃ ክጥቀመሉ ወሲኖም ኣለው ኣብ ዞባ ማእከል ንኡዘባ ገጅረት ዝነብሩ 3 ዜጋታት ድማ ኣብቲ ንኡዘባ ንዝነብሩ ጽጉማት ወገናት ገንዘባውን ዓይነታውን ሓገዛት ከም ዝገበሩ ምምሕዳር ንኡዘባ ኣፍሊጦም ኣብ ንኡዘባ ሰገነይቲ ለበዳ ኮሮና ቫይረስ ንምግታእ ብመንግስቲ ዝወፁ መምርሒታት ብጥብቂ ንምትግባር ዝተወስደ ስጉምታት ጽቡቕ ውፅኢት ተረኺቦም እቲ ኣብ ፈለማ ቅንያት ሓሊፍካ ዝርአ ዝነበረ ንቅጥዕታት ማሕበራዊ ምፍንታት ዝጥሕስ ምትእኻብን ዕዳጋ ቀዳምን ንዘንጸላሉ ዘሎ ሓደጋ ኣብ ግምት ብምእታው ቁልጡፍ ስጉምቲ ከም ተወስደሉን ትግባር ናይቲ መምርሒታት ኣብ ዝሓሸ ደረጃ ከም ዝርከብን ወኪል ኤሪና ሓቢሩ ከም ኣካል ናይዚ ናይ ምቁፅጻር ትግባረ ዝወፁ መምርሒታት ብገለ ነጋዶ ዝተረኣየ ናሃሪ ዋጋታት ሃለኽቲ እውን ብኮሚቴ ምቁፅጻር ትካላት ንኡዘባ ብኣጋ ግቡእ ምክታል ከም እተገብረሉ በቲ ዘይሕጋዊ ንጥፈት ዝተኸሰሱ 74 ነጋዶ ድማ ገንዘባዊ መቕፃዕቲ ከም እተወሰነሎም ተፈሊጡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ከተማ ሰገነይቲ ኣብ ምምሕዳራት ከባቢ ማይ ሰገን ማይ ምጉዶምን ማይ ፊትን ዘለው ወለንታውያን መንእስያት ብዝገበሮ ጎስጓሳት ን208 ጽጉማት ስድራ ቤታት ናይ እኽሊ ካብ ቤቶም ክወፁ ወይ ክሰርሑ ንዘይክእሉ ድማ ናይ ኣስቤዛ ሓገዝ ከም እተዓደለ ዝበፅሓና ሓበሬታ ኣረዲሙ ኣብ ዞባ ማእከል ስግኣት ለበዳ ሕማም ኮሮና ቫይረስ ንምውጋድ ጸኒዑ ብዘሎ እዋናዊ ናይ ስራሕን ምንቅስቓስን እገዳ መነባብሮኦም ብኣሉታ ዝተጸልወ ብዕለታዊ ሽቕለት ዝናበሩ ዜጋታት ብደረጃኮም ዓይነታውን ገንዘባውን ደገፍ ይግበረሎም ኣሎም በዚ መሰረት ነበርቲ ምምሕዳር ንኡስ ዞባ ማይ ተመናይ ንኣስታት ሚእቲ ዝተለለዩ ጽጉማት ስድራ ቤታት ዝውዕል ናይ እኽሊ ሽኮር ናውቲ ጽሬትን ገንዘብን ሓገዝ ገይሮም ኣለዉ ኣብ ምምሕዳር ንኡዘባ ቲራቨሎውን ብኮሚቴ ዝተወደቡ ወለንታውያን ጉዱሳት ወገናት ምስ ህዝቢ ተሓባቢሮም ዘዋፅዎ ገንዘብን እኽልን ዘተቓልል ደገፍ ገይሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ነባሪት ንኡስ ዞባ 4 ኣስመራ ዝኾነት ወይዘሮ ኣልጋነሽ ኣዝማች ተድላ ዋነታ ኣብ ዝኾነ ኣባይቲ ንዝነብሩ 4 ተኻረይቲ ስድራ ቤታት ኣብ ኣስመራ ዝቕመጥ ኣቶ ሰመረ ተስፋ ዝግ ድማ ብተመሳሳሊ يغريتا أب أمريكا زغمت أتو سمرة تسفاز قدما بتمساسالي نشمون تخريت سدرا بيتات نفس وقفهم نخل التوارح كاب كفليت كراي نتس أخ قبرولهم والسينام بتمساسالي أب أفعبت تمهارو أحداري تبيت مرتي شاباي مندر نتسقمات سدرا بيتات عينتا وحجز أبركيتهم زي بعصر شدشة ميازي زتوها بحجز نعلتها وهيوت زقلقلها لاختيزة تقالل كوينو
ወፂኡ ብዘሎ እዋናዊ መምርሒታት ጥዕና ኣብ ገዛ ኮፍ ንዝበሉ ብዕለታዊ ሽቕለጥ ዝናበሩ 20 ስድራ ቤታት እዩ ተመቃቂሉ ቀፂሉ ዝቐርብ ዜና ሃገራት ወፃኢ ንምክትታልኩም ደጊመ ብኽብሪ ዕድም بعالم درجة قصري بكوفيد-19 زموتو نابل علي 154 شح ناي زتلخ فدما نابل علي 3 مليون 250 شح عريقم الزقلت زلوك عندما أكل لبدا كورونا فيروس كوينا بزل أمريكا بعصر شعات ميازيات راي لعلي 30 كلتن شح حدش ملكفتي بمزقابو تغلال لبت فيروس ناي زتلخ فو قصري نابل علي شعات 100 شح دحرك بمباليوم اب امريكا اب تعلت استات 2600 سبات بت فيروس بموتهم تغلال قصري زموتو نابل علي 37 شح كبيل اللوم انتخونا قن من محدار بريزيدنت ترامب نت لبلان مقصار صنيع زلو ناي منقسقاس اقداتاتن قطعتات محبراو مفرح حقن كل على زقبرو زلو تصاويعت اتريرو خم زلو تحبيرهم تقداتات ناي ملعال سقمتي بغندو ابا محدرتي كفلات هاجرات كم زمركوس اقدمو جليسو زنبره بريزيدنت ترامب ب10 شعات ميازيا ابناي ولقي ناي تويتر حسابو ابزلطف حبريتا كن زيغاتات اتناي ملعال اقداتات سقمتي نخقلاطف صقتي يخفطريو صويعي زلوم بز دما بحيالو كفلات هاجرات امريكا لبدا كورونا فيروس نمكلخال زتوسد سقمتات كل عال زصوع سلاماو سلفتات كم التخايده مع كنا زينا اقاليحن بخال وجن اب زحلف 24 ساعات اب فرنسا لعل 700 اب اسبانيا استات 700 اب ايطاليا دما استات 600 سبات بكوفيد 19 مويتم اللوم بخال وجن سمز طعنا تشاينا نقصري اب كتما ووهان بكوفيد 19 زموتو نمنصار اب استخايده داغم مصراي 1290 بت فيروس كم زموتو كم ترغاغص بمحبار اب تهاجر تقلالا بكورونا فيروس ناي زموتو لعلي 4600 مخانو حابيرهم اللوم زغمزيلن كله حلقة ستاف بيت صحفة بريزيدنت نيجيريا بكورونا فيروس تلخيفو عم بل 7 عامتو 5 موته من قصة هاجر ب10 شعات ميازيا افليتهم بعيسان 4 مقابيت بز فيروس كم التلخفز تقلصت العلواي بعل مز نيجيريا حضور حمام شكورن كالت عنا وصقماتن كم زنبرو سمزت عنا نيجيريا افليتهم اللوم ملكفتي كورونا فيروس اب كل 110 هاجراتن جزئاتن اصفح في خمزلو يفلت اب حبرات منقسطات امريكا بسنك حمام كورونا فيروس بزي شغلته نايز ترفون قطعتات سرح البونت زملو انسبات قصري ابوشتي حدا ورحي زي اكل لعلي 10 مليون كم زبصحه صبصابات حبيرهم مس معصاو تكالات متن شغلت البونت بنهري وسخ كم زلو زحبرتم صبصابات اقداتات منقسقاسن سراحن اب حصير وان مزي لعل ناباستات 15 ميتاويت كعرق تخلو خم زلو اميتهم من محدار بريزيدنت دونالد ترامب سراح قواريصن زلوات كالاتن كوبانياتن كاب طفشان مدحان كمون بزي شغله زي ترف وغنات نمردا زوعل 2.2 تريليون دولار كم سلعه ايرسعن يخن امبر تصبيتي حاجز منغستن اي زخون زيغاتات قصري سمناوي بعصفينا وسخي مص كم زلو مع كنا زينا يقال حلوام لبدا كورونا فيروس بدرجه عالم اقدمو تخسيتو زي فلط قطباو قلاو كسعب كم زخيليو زمت زلوم تحمام حلف خالوت نتن بقطبا زبلصغا هاجرات عالمنا كبيد بدو فطير لن كم زلو يغلص ارجنتينا تكايدو سدد حرشاو مهرتي نمعباي برازيل نتينا بقندي مسمر مغعزيا ناي صعنت مراخب ارجنتينا زخونه فلق بارانا اتفنو وحزماي كتعبيو اب سمع كم تبصحه منقست ارجنتينا ب10 شعات ميازيا افليتهم اب زحلفه لعل 10 عامات برازيل نتيكا بقند منشي صعات الكتريكا زخونه اب فلق بارانا زركب ديغا نمملا نمتن وحزي نايت فلق كتغدلهم بمصنحه حرشاو فريات ارجنتينا صعينن بتفلق زغعزا مراخب صعنتن كفكسو كغددا مصنحيني زحبر اتتبصح زلو سمع ارجنتينا نحده كاب قندي منچوتوتا زخونه سدد حرشاو فريات بحفشا ناب تشاينا تقبر سدد اداغورا دما بفلاي كتعبي لعل دغف كم زهلوي زغلص بزي كازي كلتين هاجرات ابتخابي نزخست قصال درقي زعبل لخنتات كيلما نممحياش اب زخيل نطبتات نمزتاي ناي مبهال مدرخ كمچاچا تسامعين اللوام اتسمعنتي بتخاتالي قطباو زحتالن لبدا كورونا فيروسن بالتا تصلي زلو قطبا ارجنتينا اب مبربار اوتاو صلوا خم زلو زحبرو تنتنتي انتخونه جن معباي سدد حرشاو فريات ارجنتينا ابتي بحرستوت برازيل تبحيتو صنح عداغاتات كودادرو باب زرحو بمخانو يغلصوم
መንግስት ብራዚል ዛጊት ብዛዕባ ዝተበፅሑ ዝበሃል ዘሎ ስምዕ ዘውፅኦ መግለፂ የለን። ሶርያውያን ኣብ መሬቶም ዓስኪሩ ዘሎ ሰራዊት ኣሜሪካ ክወፅእ ከካይድዎ ዝፀንሑ ተቃውሞታት እናዓበየ ከም ዝመፀ ተቃሊሑ። እዚ ዝሕበር ዘሎ ነበርቲ ሰሜናዊ ሸነኽቲ ሃገር ብ16 ሚያዝያ ካብ ንቡር መዓስከሩ ወፃኢ ይንቀሳቐስ ከም ዝነበረ ንዝገለፅዎ ቃፍላይ መካይን ሰራዊት ኣሜሪካ ናይ ምዕጋት ስጉምቲ ድሕሪ ምውሳዶም እዩ። እቲ ወተሃደራዊ ምንቅስቓስ ንተወሳኺ ምፍሕፋሕ ዝዓለመ ክኸውን ከም ዝኽእል እዮም እቶም ነበርቲ ስግኣቶም ዝገልጹ። ኣብ ዝሓለፈ ወርሒ መጋቢት እውን ነበርቲ ሰሜናዊ ምብራቕ ሶርያ ኣብ ልዕሊ ቃፍላይ መካይን ሰራዊት ኣሜሪካ ተመሳሳሊ ተቃውሞታት ከም ዘርኣዩ ጸብጻባት ይጠቕሱ። ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ሶርያ ዓስኪሩ ንዝነበረ ሰራዊቱ ኣብ ወርሒ ጥቅምቲ 2019 ከም ዝሰሓቦ ይፍለጥ። ይኹን እምበር ዒላታት ነዳዲ ሶርያ ንምሕላው ዝነጥፉ ልዕሊ 500 ወተሃደራት ከም ዘትረፈ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ድማ ቁፅሮም ብልክዕ ዘይተነፀረ ተወሰኽቲ ወተሃደራት ናብቲ ሃገር ከም ዝለኣኸ ይግለጽ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቱርኪ ናብ ዞባ ኢድሊብ ተወሰኽቲ ወተሃደራት ከም ዝለኣኸት ይግለጽ ኣሎ። ብመሰረት ሓበሬታ ማዕከናት ዜና እቲ ሃገር ብ16 ሚያዝያ 40 ቃፍላይ መካይን ናብቲ ከባቢ ከም ዘዋፈረት፣ እዚ ድማ ንወተሃደራዊ ኩነታት ከባቢ መሊሱ ከኽርሮ ከም ዝኽእል ተኣሚቱ። قدام وتهدروا متأتاو كأند تنكي مجوهر نايتي أستات 9 عامات أقصير زلوا كله سوريا مخانو تنتنت بوليتيكا يحبرون. قطبة تشاينا بسنكي حمام كورونا فيروس أب قدام ربعي عامته ناي كلتشحن عسران بجمجام بشدش تنت بشمون تميتاويت كم زنقول قوله ستاستيكا وتصبصبات هاجر حبيرم الزغ طباوي كستاتزي أب تشاينا أوش أستات 3 عامتات ناي فلما تريو مخانو تجلي سلام قطبة تشاينا عامتاو بجمجام بشدش تنت بحمش تميتاويت كعب مسنحو انت خناجن مسمل بعد كورونا فيروس ملون فتات النقدي بمقراصو نزحدش حدقا كم استقالعه تفليتهم بسنك تقطبا وصقم متن الشغلات البونت ابت هاجر ابز حلف ورحات لكاتيتن مغابيتن اب استات 600 كم زديبه يتقاس قطبا تشاينا اب قدامي ربعي عامت ناي 2019 ب6.4 كم زعبي زحبرو صبصبات مس امريكا استخسته نقداوي زي مقداو زتقاس كسارات كم زي يسعبلو يردوم ማእከል ጠፈራዊ ምርምር ኣሜሪካ ማለት ናሳ ድሕሪ 10 ዓመታት ንፈለማ እዋን ሰብ ዝሓዘት መንኮርኮር ካብ መሬት ኣሜሪካ ናብ ጠፈር ንምውንጫፍ ወጢኑ ከም ዘሎ ብ17 ሚያዝያ ኣፍሊጡም። እቲ ኣብ ዝመጽእ ወርሒ ግንቦት ካብ ፍሎሪዳ ከተወጢኑ ዘሎ መልኣኽ ጠፈርተኛ ብብሕታዊ ትካል ጠፈራዊ ምርምር ስፔስ ኤክስ ዝተሃንጸት መንኮርኮርን ንዑ ሓዚላ እትጓዓዝ ሮኬትን ከም ዝፍጸም ናሳ ሓቢሩ። ናሳ ንዝኾነ ናብ ጠፈር ዝግበር ሰብ ዝሓዘለ መንኮርኮር ናይ መልኣኽ መደባት ካብ 2011 ናይ ሩስያ መደበራትን መሳርሒታትን እዩ ክጥቀም ጸኒሑ። እዚ ውጥን እዚ ዕዉት ምስ ዝኸውን ብሕታዊ ትካል ጠፈራዊ ምርምር ስፔስ ኤክስ ናይ ፈለማ ኣሜሪካን ተመራመርቲ ጠፈር ናሳ ጸይሩ ጉዕዞ ዘካየደ ብሕታዊ ትካል ክኸውን ክበቂዑ። እታ መንኮርኮር ናብቲ ኣብ ልዕሊ ምድሪ ዘንሳፍፍ ዘሎ ኣህጉራዊ ማእከል ጠፈራዊ ምርምር እያ ክትጓዓዝ። ኣብዚ እዋን ሓደ ኣሜሪካውን 2 ሩስያውያንን ተመራመርቲ ስነ ጠፈር ኣብ ኣህጉራዊ ማእከል ጠፈራዊ ምርምር ኣለዉ። نسعى استرالو زينو مسنادو أبسزازي ملو زغط الفون إرتيف تكاتل عدم بروح معلتي